بسم اللہ الرحمن الرحیم، نحمده ونصلی علی رسوله الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين۔ ابلیس گوشگ ءَ لگے اللہ رب العالمین ءَ کہ تئی عزت ءِ قسم ایں، یقیناً من درستاں گمراہ کناں بغیر چماہاں کہ آ تئی پسندیدہیں مردماں و تئی کرا آ شرتر و بہتریناں کہ آ مخلصاں، بغیر چہ مخلصیں مردماں ابید آدگہ درستاں من گمراہ کناں۔ اے ابلیس ءِ چیلنج ءَ باقاعدہ اللہ رب العالمین ءَ گوں چیلنج ءِ گوما ابلیس گوشگ ءَ لگے کہ من تئی بندہاں گناہگار کناں، بہکائیناں، آہاں گمراہ کناں و بغیر چماہاں کہ آ مخلصاں۔ چدا چہ معلوم بو کہ اخلاص ءِ بلاہیں اہمیت و ارزشت و فضیلت ءِ کہ ابلیس ءَ اے گپ ءِ علم ہستگ کہ مخلصیں مومن منی دیما گمراہ نہ باں، من آہاں گمراہ کت نہ کناں، آ ہلاک و تباہ و برباد نہ باں۔ پمشا گوشتے کہ تئی عزت ءِ قسم ایں، من درستاں گناہگار کناں، من درستاں گمراہ کناں، بغیر چہ تئی بندیاں کہ ہماہاں کہ مخلصاں۔ اخلاص ہنچیں چیزے کہ مردماں چہ شیطان ءِ گمراہ کنگا چہ نجات داں۔ و اخلاص کہ ہستیں کجام چیزے نامیں کہ مردم ءِ ہر گپ، ہر عمل، ہر کار، ہر نیکی، ہر محبت، ہر بغض و کینگ، اے درستیں اللہ ءِ واسطہ بہ باں، اللہ ءِ رضا ءِ واسطہ بہ باں۔ تو مومنیں بندہ، مخلصیں بندہ ہماہاں کہ من احب للہ و ابغض للہ و اعطی للہ و منع للہ فقد استکمل الایمان۔ ہما کہ اللہ ءِ واسطہ محبت دوستی کن، اللہ ءِ واسطہ بغض و کینہ داری، و اللہ ءِ واسطہ خرچ کنت و دنت، و اللہ ءِ واسطہ داریت، اللہ ءِ واسطہ منع کن، فقد استکمل الایمان، تو ہمے وڑیں مردمانی ایمان مکمل ایں۔ اے اولی چیز انت، اخلاص کہ مردماں شیطان ءِ چالاں، شیطان ءِ گمراہیاں مردماں نجات داں، بچارینی، مردماں رکینی۔ ہر مردمی ءِ تہا کہ اخلاص بو، آ شیطان آئی ءِ چالاں چہ، شیطان ءِ چالاں چہ آ نجات حاصل کن، شیطان آئی ءَ گمراہ کت نہ کن۔ و ہمے وڑا قرآن مجید ءِ تلاوت، دومی چیز کہ مردم قرآن مجید ءِ تلاوت ءَ کن، چہ شیطان ءِ گمراہ کنگ ءَ چہ بچی۔ اللہ ءِ نبی ءِ حدیث ایں، اذا اویت الی فراشک فاقرأ آیۃ الکرسی، اللہ لا الہ الا هو الحی القیوم، حتی تختم الآیہ، فإنک لن یزال علیک من اللہ حافظ ولا یقربنک شیطان حتی تصبح۔ وہدے کہ شما وتی بسترانی سرا روئے پہ وپسگ ءِ واسطہ، آیت الکرسی ءِ تلاوت ءَ بکنے۔ پورہ ءَ بوانت آیت الکرسی ءَ۔ بے شک اے شمئے واسطہ مسلسل اللہ ءِ طرفا چہ یک محافظے، فرشتہ ای ایشی ءِ تلاوت ءِ وجہ چہ مقرر کنگ بی۔ یعنی آیت الکرسی ءِ تلاوت ءِ وجہ چہ اللہ تعالی یک محافظیں فرشتہ ای مردم ءِ واسطہ مقرر کن کہ مردم ءَ شیطان گمراہ کت نہ کن، شیطان آئی ءِ قریب ءَ آت کت نہ کن تا کہ صبح بہ بی۔ و ہمے وڑا سورۃ البقرہ ءِ آخری دوئیں آیاتانی وانگ، ان اللہ کتب کتابا قبل ان یخلق السماوات والارض بألفی عام، انزل منه آیتین ختم بهما سورۃ البقرہ ولا یقرآن فی دار ثلاث لیال فیقربها شیطان۔ اللہ تعالی ءَ آسمان و زمین ءِ جوڑ کنگ ءَ چہ 2000 سال پیش یک کتابے لکھت، کتابے تیار کو کہ آئی دو آیات چما کتابے نازل کو، سورۃ البقرہ مکمل کو۔ چما دوئیں آیاتاں چہ سورۃ البقرہ مکمل بو کہ آئی سے شپا تک وانگ بہ بیت تو سے برا مردم اے سے برا ہر لوگیا سے شپا تک اے آیات وانگ بہ باں تو آ لوگ گورا شیطان نہ روتیں، شیطان آ لوگ کرا شت نہ کن۔ تو سے شپا مردم سورۃ البقرہ آخری آیاتاں بوانی دوئیناں تو شیطان آئی لوگ گورا، آئی لوگ نزدیک نہ روتیں۔ ہمے وڑا قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس، اے دوئیں سورتانی وانگا چہ مردمے محافظہ بی، مردم ہرچ وڑیں خرابیا چہ، ہرچ وڑیں نظرا چہ، ہرچ وڑیں حسدا چہ، ہرچ وڑیں غربتا چہ بچی، نجات آئی رسی۔ انچو کہ حدیث تہا استیں، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتعوذ من عین الجان وعین الانس، فلما نزلت المعوذتان اخذ بهما وترك ما سوى ذلك۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن و انسانانی نظرا چہ پناہ لوٹتا۔ وہدے کہ دوئیں سورت نازل باں تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم شان وانی، ہمشان اختیار کن۔ چدا چہ معلوم بو سورت الفلق و سورت الناس وانگا چہ مردم چہ حاسدانی حسدا چہ نجات حاصل کت کن و حاسدانی چمان چہ نجات حاصل کت کن۔ و ہمے وڑا صحب و بیگاہ اذکارانی وانگا مردم ہر ٹیم با اللہ ذکرا بکن۔ او قل هو اللہ، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، آیت الکرسی ہمک صحب، ہمک بیگاہ بوانی تو بے شمار خرابیا چہ آہیا نجات رسی۔ و ہمے وڑا شیطانا چہ محفوظ بی، شیطانا چہ رکی، شیطان آئی گمراہ کت نہ کن۔ و ہمے وڑا گیشاں چہ گیش اللہ یاد کنگا، مردم گیشاں چہ گیش اللہ یاد بکن۔ اللہ یاد کنگا چہ مردم شیطان گمراہ کت نہ کن۔ و ہمے وڑا بسم اللہ وانگ، ہر کارے کہ مردم بندات کن، ہر کارے کہ مردم شروع کن، بسم اللہ بکن تو شروع بکن۔ ورگے وا بسم اللہ، پاد کے بسم اللہ، روگا لگی بسم اللہ۔ تو وہدے کہ مردم وتی ہر کارا گوں بسم اللہ ابتدا و شروع بکن، شیطان آئیا گمراہ کت نہ کن۔ و ہمے وڑا مردم وہدے کہ ورگے ورگا شروع کن یا کہ لوگا چہ در کیتیں تو لازم بسم اللہ بکن۔ و ہمے پیما مردم چہ بیہودہیں، بے معنائیں گپاں، چہ کاراں پرہیز بکن۔ بے پائدہیں چارگا، بے پائدہیں گپانی گوشدارگا، بے پائدہیں نندگ و پادآیگا مردم پرہیز بکن، وتارا ببچارینی، شیطان گمراہی ءَ چہ بچی۔ ہرچی کہ فضولیں چیز ہستاں، بے پائدیں چیز ہستاں، مردم پائدہ نہ دیاں، بایدیں مردم اجتناب بکن تاکہ شیطان گمراہی ءَ ببچی۔ ہر مردمے کہ لغویاتاں، بے معنائیں گپاں، بے معنائیں، بے پائدہیں کاراں چہ وتارا ببچارینی، تو شیطان گمراہی ءَ چہ بچیت و آئی ءَ نجات رسی۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا دین ءِ فہم و سمجھ نصیبہ بکن۔ وما علینا الا البلاغ المبین۔